هەر لەسەر ئەم بابەتە میوانداری بەڕێز دکتۆر خەلیل دۆسکیمان کردووە کە ئەندامی لیژنەی دارایی پەرلەمانی عێراقە، بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵمە بێ. دکتۆر خەلیل سڵاوت لێبێت، ئەم کاتەت باش. دکتۆر ئەوە مانگی هەشتە تا ئێستا خشتەکانی بودجە نەچۆتە بواری و جێبەجێکردن، با بڵین لە ئەنجومەنی وەزیرانەوە چێتە پەرلەمان دیسانەوە چێتەوە، بەڵام تا ئێستا هەر لە ڕێگەی ڕۆژنامەی فەرمی عێراقیشەوە بڵاو نەکراوەتەوە. پار هەمان کێشە هەبوو کە خشتەکان گۆڕانکاری لە ژمارەکانە هەبوو، جیاوازی هەبوو لە ژمارەکانە، بەڵام دواتر سەرۆکایەتی کۆمار وتی کێشەکە لە لای ئێمەیە. ئەشێت ئەم ساڵیش بە هەمان شێوە ئەم کێشەیە بچێتەوە لای سەرۆکایەتی کۆمار و بڵێن ئێمە بووە؟ سڵاو بۆ بۆ هەمی بینەر و بیسەرت کوردستان 24. ڕاستی بێت دوو تێبینیا بێژم، یا ئێکێ ئەف خشتێت ئەف ساڵە هاتی پێویستی هندێ ناکەتن کۆپشتە مصادقە سەرۆکاتیە جمهوریەتێ، یا دیژی بودجە ئان ئەفجد پارەی تێدا ئێکی ئێک صرفا دەست پێکری، یعنی ji ber ku muwazena sê salaya berdewamiye ne pêtivî êkse 12 ye anku serfa berdewam bûye. Ev xişte hatin bo hindê bitinê muwafeqê ser bikin, yani ger hinde guherîne ser bikin. Ji ber ku serf ya berdewam bû guherîna xiştê de ya zehmet bû, ji ber hindê lijna darayî wisa dît ku wek xwe bizivirine hikmetê. Ya dî arêşel kîrê peyda bûye ew xiştê me wekû lijna darayî me musadeqe serkirî û me muwafeqe anku serkirî û duma û paşî meclisê hemiyê jî muwafeqe serkirî بودجە du sed û nêzîkî 212 trilyona bû. Piştî ku ew çûye encûmenê wezîran, rewanê encûmenê wezîran kirî, berî hingê serokatiya komarê daxwaz kiribû ku bête lay wa. Dîsa çû lay wa paşî firê kiribû weqaya weqaya Iraqê gotî ew ne qanûn e, ji ber ku rastî ne qanûn e ke heta ku bête belavkirin weqaya Iraqiyê de û pêtivî musadeqa serok komarî bitin, rewanê encûmenê wezîran kir. Encûmenê wezîran wisa dît ku ew xiştê li gel nivîsara perlemanî hatî û nivîsara serokkomarî ne ew xiştene yê ku ewan firê kirî bo perlemanî. Nêzîkî 14 trilyona ciyawaza hey و دیسان دەستکاریە تندی هاتیە kirin ku dahatê navxweyî dahatê naftî 5 trilyon trilyonay hatiye zêde kirin, 5 trilyon û 100 milyara و دیسان ew رسومات ku dahatê غير naftî taybet رسومata هەمان مبلغ بنفس مبلغی hatiye kêm kirin. Anku wekû tu şê bijî بژین مناقله هاتیە کردن بین باشە، کەواتە دکتۆر ئەم کێشەیە بۆ دروست بووە، بۆ حکومەت ئەڵێ کە دەستکاری کراوە؟ ئەمە نوکە لجنەکە دیفچۆن یا تحقیقی یا چێ بووی ئەژ یەکش ئەندامێت وێ لجنێم، ئەمە بەری ku em bême vê çavpêkeftinê me dest pê kir kombûn بەس هێشتا دوو ماهی نەهاتیە پشتی خلاص بیت ئەو دێ جارێکە دیزف نەبێ ئەم دێ هەمی خشتا تدقیق کەینەوە و دا بزانین کانل کیرێ و چەوە ئەف دەستکاری هاتیە kirin. دەستکاری ئەکید ناوبەینا یعنی المەجلسێ دا هاتیە kirin. بس حتی یا ئەم زانین ku لجنا دارایی ئەف جدوله نەبووینە ئەوێت ku ئەنجومەنی وەزیران بەحث کەین و بۆ me نەهاتینە و ئەو me ڕەوانەی دەنگدانێ ژی kirin بۆ کوبونا مەجلسێ دا یا بەری ku دهیوا بابەت یعنی ئەو نەبوویە ئەوێ چوویە ئەنجومەنی وەزیران. ناوێ ناوبەینا سەرۆکاتیە ئەنجومەنی نوێنەران و ئەنجومەنی وەزیران لێرێ ئەو بابەتەی ڕیدای ئەنجومەنی وەزیران پێ حەسیان. باشە دکتۆر، ئەو جیاوازی کە باس دەکرێت چەندە؟ ئەو جیاوازیە کە دەستکاری کراوە چەندە بڕەکە؟ 14 تریلیۆنن. 14 تریلیۆنن 211 و 806 تای بۆیە 25 و 806، یعنی 14 تریلیۆنت زێدە بوون. باشە، لەکوێ دەستکاری کراوە؟ یعنی لە کام دەستکاری جارێ مە یعنی وەکو ئەس بێژم بەلێ بەلێ ئەو خشتێ چووینە ئەنجومەنی وەزیران کو دەستکاری تێهاتێکێن هێشتان ئەگەر گەشتێ دەست بەشتەمە نەدیتینە. Wekî berî ez bême studyoyê vel vêrê min me wergirtin bes me wext nebûye tu muraceek pê dibêtin rojekê piter roja heta ku bizanîn li kîrê hatiye zêdekirin. Ev ê wekû dibêjin tetqîq pê divêtin. Bes ya me dît min dîtî destpêkê ku dahatê navxweyî hatiye guhartin wekû me amaje pê kirî ku dahatê naftiyê zêde kirî we dahatê risûma kêm kirî bi heman meblex. Ev e jî ew 5 trilyonan ew ê ku ser risûmatê ser şerîka ew ê naftî ew mesafî ew mesafî ew ku zêde kirîn hikûmetê و اعتراض وەختی دا هەندێک ئەندام پەرلەمانە سەر ڤی بابەتی هەبوو وان شەریکاتە وەنا ژی شەرکاتێ نەفتی مزاهرە کرن بژی وێ چەندێ ئەv ئەv guhorîne li vêrê هندek îha detin ku هندek layanê li pişt wê çendê dîvçûna berdewame bes ez vê tekîd kem ku lijna darayî Ez nabêjim ku belku hindek endama belku hindeka destê de hevît bes wek lijne giştî çi peywendî bi vî babetî ve nîn. Bele. دکتۆر خەلیل دۆسکی ئەندامی لیژنەی دارایی پەرلەمانی عێراق لەگەڵمان بوو سوپاس بۆ بەڕێزتان.